حسن ٹھل جے اسکول میں ثقافتی تقریب کو ٹھائے ٹیبلوز پیش کیا ویا ہے تقریب میں شرکت کندڑن سن ٹی وی نیوز رپورٹر سرمت کنرانی سان پنجا وچار ہن ریت ونڈیا ہن اچھو تے دسوں اساں جو کلچر الحمدللہ پوری دنیا میں سبنی کا ودیک شاندار سبنی کا ودیک چارمنگ اٹریکٹو ہے اساں جو اجرک ٹوپی جے کین یہ صدن کھا وٹھی اساں جی ثقافت رہیا ہے اساں جی پوری دنیا میں ایکڑی سنجھانا پائن ان قسم جا پروگرام تھن گرجن ثقافت جا ڈی ملائن گرجن تا جی اساں جو نو نسل ان پنجی ثقافت ثقافتی ورثے سا